السلام علیکم، میرا نام رفیق ہے، اینکوں سݨو ذرا۔ اچھا۔ اڄ کولوں بعد تیݙا منٹ، تیݙا سیکنڈ۔ ٹھیک ہے۔ توں ݙیکھ تیݙے نال کیا تھیندے۔ ایندے چیخاں سݨدے پئے ہو ہݨ، ستویں آسمان تے ایندے چیخاں ویندے پئن۔ کیوں ویندے پئن؟ کیونکہ اے شخص او بے غیرت شخص ہے نا، او بے غیرت شخص ہے، جنہاں شادی کیتی ہے چھوہر نال، دانیہ شاہ دے نال، بھنی ہوئی چیل والی نال۔ تساں ݙیکھو، ݙیکھو انہاں دے کم ݙیکھو، پیسہ کماوݨ دا، اپݨے آپ دے کیتے فیم کوں حاصل کرݨ دا انہاں طریقہ کیا اپنائے۔ گھدا جو اسی فوراً اوکوں سوشل میڈیا دے اتے اچھالݨ پئے ڳئے، ٹرولنگ تھیندی رہ ڳئی، ٹھیک ٹھاک لوک ایندی ٹرولنگ کریندا رہ ڳئے، لیکن اڄ ایں جوان کوں ݙیہدے پئے او دھمکیاں تے اتر آئے۔ اڄ اے جوان جوڳی کوں دھمکیاں ݙیندا پئے، میں تیکوں ملساں، توں جتھاں ہوویں میں تیکوں اتھاں ہی ملساں۔ توں کیا کریسیں جوڳی دا؟ پچھݨ والا ہووے توں کریسیں کیا؟ تیݙی ہک معجون دی دکان ہے، توں ایہا سمجھی وے میں بندے مل گھن کے کھا گھنساں۔ کجھ توں نہیں میں کر سڳدا، فراڈی، بے ایمان، منافق، ݙو نمبر آدمی، توں کر کیا سڳدیں؟ توں صرف ایویں سوشل میڈیا تے ویڈیو بݨا سڳدیں۔ توں تیݙا جیڑھا کم ہے، توں اپݨی رن کوں نال رلا، اونہی دے کیتے ویڈیو بݨا، اونہی دے کٹھے ویڈیو بݨا، توں لوکیں کوں کشا نہیں میں کر سڳدا۔ آن سئیں، آن پوزے مریندا ہا، میں مندے کڈھݨ کیتے بندے اپݨے نال رکھی پیاں۔ میکوں جو اے مندے کڈھیندن، میکوں فرق نہیں پوندا، میکوں جو اے ڳالھیں کریندن، میکوں فرق نہیں پوندا۔ کیوں، ہݨ تیکوں فرق پوندا پئے کیا؟ ہݨ تیکوں کیا تھیندا پئے؟ بݨیندا پرلا ویڈیو پئے، مندے کڈھیندا پئے، سو کڈھیندا پئے، او تے منڈھ لا تے کڈھیندا، اڄ دا تے نہیں کڈھیندا۔ توں کیڑھا چنڳا ایویں توں کھیر دا دھوتا ہویا ہے کیا؟ لوہا پاڑا۔ اے لوہا پاڑ دا حال ہی ویدا۔ جوڳی سندیلا، جوڳی سندیلا دے نال میری اپݨی ملاقات تھئی ہوئی ہے۔ جوڳی سندیلا بڑا ہی چنڳا چھوہر ہے۔ میں اوندے نال ایں متعلق بغیر ویڈیو دے وی ٻہہ کے ڳالھ کیتے۔ میں اوندے نال ڳالھ کیتے ایں متعلق، میں کہ جوڳی مناسب کائے نہیں، توں مندے والی یا چھوڑ ݙے لائن۔ اوں آکھیا رفیق یار، میں اوں بے غیرت ہے کسی ویڈیو بݨائے، آکھیا سی یار جیڑھی کشے تھی ڳئی ہے، تھی ڳئی ہے، ہݨ آئندہ نہ تھیسی۔ آکھیا سی میں ݙوہیں ہتھ جوڑ کے نے پرلے کنے معافی منگی۔ اور اے ڳالھ سچ وی وے، اے سوشل میڈیا دے اتے اوں ویڈیو چاڑھی ہے جوڳی وی، میں آپ ݙٹھے جوڳی دا ویڈیو، بے شک تساں ہی ݙٹھا ہوسی۔ آہدا پیا ہی کہ یار تیݙی ساݙی ڳالھ ختم، ہتھ ٻدھیندا پیا ہی جوڳی۔ اڄ کنے آئندہ اگر توں مندے نہ کڈھیسیں تاں میں وی تیکوں نہ کڈھیساں۔ جوڳی سندیلا ایں بارے دے وچ واضح تھی کے ویڈیو بݨا کے اپولوجائز کیتی کھڑا ہئی حکیم لوہا پاڑ نال۔ لیکن جیڑھے ویلے ݙوجھا ݙیہاڑ تھئے، اوہو حکیم لوہا پاڑ ولا مندیں والی ویڈیو اپلوڈ کر ݙتی، شروع تھی ڳیا ولا جوڳی کوں۔ پچھے میں جو جوڳی کوں اے ڳالھ کیتی، میں کہ یار جوڳی ہݨ کیا تھیسی؟ او آہدے یار جان نہیں چھڑیندا پیا، میݙا کیا ویندے آہدے۔ میں تیکوں ایں کریساں، ایں کریساں، ایندے چیخاں ستویں آسمان تک ویسن۔ او ڳالھ وی سچ ہے اوندی۔ اوں جوان ایں طریقے نال رگڑا کڈھے تہاݙے سامݨے ہݨ پرلے دے چیخاں ویندے ہی ستویں آسمان تے پئن۔ ہݨ پاکستان دے وچوں ٻہہ کے ہݨ دھمکیاں دے اتر آئے، میں اے کریساں، میں او کریساں۔ توں کیا کر سڳدیں؟ توں کیا کر سڳدیں؟ میکوں اے ڳالھ ݙسا، توں کشے نہیں میں کر سڳدا۔ توں ایویں خواہ مخواہ ہوائی فائرنگ کرݨ والے، تیݙا جیڑھا کم ہے رن کوں رلا ونڄ سوشل میڈیا تے ویڈیو بݨا۔ جیڑھی تیݙے نال ہے، جینکوں جیڑھی مقصد کیتے کیتے اینکوں استعمال کر۔ جے توں باز آ ونڄیں، ساݙے کیا نانگ تے لاتے، اساں خواہ مخواہ تیݙا ناں گھنوں ہا، خواہ مخواہ تیݙے ناں دے ویڈیو بݨاؤں ہا؟ کائے نا۔ توں آپ اچھلیندا رہ ڳئیں اپݨی عزت کوں، آپ ویڈیو بݨیندا رہ ڳئیں، باقاعدہ توں آپ کیمرہ مین ہی کریندا رہ ڳئیں، اپݨی رن کوں توں ایں تے رکھی رہ ڳئیں۔ تیݙی رن وی گھٹ نہیں، او ہک نمبر دی فنکار۔ کون ذاتیات تے آیا پئے؟ ذاتیات تے اپݨے کیتے آپ پیدا کیتے۔ توں علاقے دے وچ اتنی بے غیرتی، بدامنی پھیلائے، کیوں تے پھیلائے؟ پہلی ڳالھ ہے، توں سوچ ایں ڳالھ کوں، توں جو ایں کریندا رہ ڳئیں، تیکوں نہ ݙسدا پیا ہی میݙے کیتے مستقبل دے وچ کیا تھیسی۔ سو ہݨ میݙے سامݨے ہݨ چینکدا کیوں پئیں؟ ہݨ برداشت کر۔ توں جوڳی دا کشے نہیں میں کر سڳدا، تیݙی سوچ ہے۔ توں اگر کہیں کشے کرݨ دے نیت کنے چناب دے پل کنے اتے ہوسیں، تیکوں لڳ پتہ ویسی کہ میں کہیں دیرے والے پاسے ڳیاں۔ باقی توں اتھائیں لوکیں کوں لٹ فراڈ کر، لوکیں کوں معجوناں کھوا، جیڑھا تیݙا کم ہے توں اوہو کر۔ آئی سمجھ؟ توں کہیں دا کشے نہیں میں کر سڳدا۔ تے ادا حکیم صاحب ہݨ کافی تکلیف دے وچ ہن۔ تے حکیم صاحب، توں فکر مند نہ تھی، تیݙے ہی تکلیف دے وچ اساں برابر دے شریک ہیسے پئے۔ خوش رہو، اپݨا بہت سارا خیال رکھو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔